يقينن دلي خوشي ٿي ٿئي. هڪڙي ٻي ننڍڙي سگهڙياڻي اسان سان موجود آهي، ان جو نالو آهي مهرالنساء منگلو ۽ مان چاهيندس ته جيتري هوء ننڍڙي آهي اوتريون وڏيون تاڙيون توهان هن جي لاء وڄايو. مهرالنساء کي گذارش آهي ته اچي ۽ پنهنجو فن پيش ڪري. ڏسو ته ڪيتري ننڍڙي آهي، مان سمجهان ٿو ته ان کان وڏيون تاڙيون ٿيڻ گهرجن توهان سڀني جون. آيل سڀنين معزوزن مهمانن کي السلام عليڪم. مان توهان کي تعريف جو بيت ڪندس سنڌي ۽ انگريزي ۾. ساراهيان سچو ڌڻي جو مالڪ آ مختيار The best to be honor independent humble one جي محمد مڪو اسان ڏي آء اڙين جي آڌار Who is Muhammad the declaration for supporter پر ذاتيون هن زماني ۾ ان بيت بيشمار The cost of this world are uncountable پر اتم ذات عربيء جي جي لاء جڙيو هي جنسار The great of cost Arabic Which is dear to this world هاڻي ٻڌو ته ٻڌايان توهان کي مان پنهنجا پتا پار There here said to you on address on on mark آهيان ڌيء خادم حسين جي نالو مهر نساء نروار I am daughter of Khadim Hussain my name Mehr Nisa شون ذات منگلو آهيان شاگردن ۾ شمار my caste آ منگلو I am نبري اسٽوڊنٽ شوق رکان ٿي شاعريء سان پڻان سهڻي نبي جا سينگار I can be in taste with poetry rate with able graphite on beautiful Kotri کان ڪجهه ڪلوميٽر اڳتي ڪبو ريلوي پل پار the some kilometre away from Kotri come to do railway پل ڪراس اتي ويٺل آهي ٻٻر چونڪ وٽ نيئر وچ بهار there is is at natal at Babbar Chowk near وچ بهار صاحب رب ستار ڪر مهر مهر نساء منگل تي honourable great is is God do the response on Mehr Nisa Manglo. سر سسيء مان لطيف سرڪار جا بيت پڙهندس ته. واقف نه وڻڪار جي، پاڻي کين نه پاء. واقف نه وڻڪار جي، پاڻي کين نه پاء. جبل جل دانهون ڪري، تک ڏيکاريم تاء. لڳي لڪ لطيف چئي، معذورن مٿان. اتي اوڏو آئون، جتي هوت هيڪلي آهيان. وڏا وڻ وڻڪار جا، جتي نانگ سجن نيلا. اتي اڌ لطيف چئي، ڪيا هيڪلين حيلا. جتي ڪڻم نه قبيلا، اتي رس ڏا ريبر رهان ۾. وڃي ڇو وڻڪار، هت نه ڳوليئين هوت کي. وڃي ڇو وڻڪار، هت نه ڳوليئين هوت کي. لڪو ڪين لطيف چئي، ٻارو ڇو ٻئي پار. ٿي سرتي ٻڌ سندرو، پرت پنهون سين پار. نائين نيڻ نهار، تو ۾ ديرو دوست جو. سندائتي سڀ ڪا، بک نه باسي ڪا. سندائتي سڀ ڪا، بک نه باسي ڪا. جيهي تيهي ذات جي، جمع شڪاني جا. مون سان هلي سا، جا جي مٺو نه ڪري. وڃو سڀ وري ۽ جي ورن واريون. وڃو سڀ وري ۽ جي ورن واريون. ڪوڙائي فيراق کي، سڄي ڳالهه ڳري. ٻنڀان جن ٻري، ڏونگر سي ڏورينديون. اچي عزرائيل، ستي جاڳائي سسئي. اچي عزرائيل ستي جاڳائي سسئي، ٿي ڊوڙائي دليل ته پنهونء ماڻهو موڪليو. منڪر ۽ نڪير کي جڏهن ڏٺائين، اڳيان اٿي ان کي پنهون پڇائين، ادا اتائين ڪو ويو ساٿ سڄڻ جو؟